شمپ مدفراندره بگتو ویسکال میسته. گلو براید بسلمان نخوشی نکامه دنه آنا و بسلمانا گروب و جماعت مپرن هر جماعتکی هر گروبکی حتی هر دولتکی پروژه و پیلانکاوی هیا فقط تشتی که نه نورماله تشتی که بلا و مصیبته هر گروبکی جبونه که بسر بکوه هر جماعتکی جبونه که قازانج بکه هر دولتکی جبونه که بجه از قازانج تکم حیله دخوازه الهواله خوب که یا دخوازه هوالی مالای خراب به جبونه که بجه ای باش ازم ای عاقل ازم ای قوت ازم پروژه و پیلان و سیستم من آباشه دولت مجی عینی تشتید کن و جماعت و گروب مجی عینی نساخیه هانید کن گلو بسلمانه دولت ما هر کس کی پروژه کوان هه هنگیش خواد بین اسلام راست هنگی بین اسلام مدرن هنگی بین اسلام نرم هنگی هر یکی نافکر خدانی نه هنک بین دموکراسی هنک بین نظام لایق و علمانی هر کس کی نافکی دانیه تمام موانع تف قبول کرد احترازا متن جوارا لتشتك ام احتراز تكن قالوا انسانا هر كاس جبونك بيجي از جهاتي ما خباطك باشناك دبي برا مال هواله مخربه جيجيك مال هواله تخربه تدها تشتي بخير بك امي حرمتها تبقرن اما بيجن عفر مشترى ليد بنا تشتكي بخير ناكم از تشج دست من هات از مال هواله خو خرابكم وابنا خوشينا ما يهاني پرچبون بو سبب گلو بسلمانا دو تاریخ ده اگر که خوانده به انشالله و نبو خوینجی وان خبردان یک جوارات بیجم جی ناوین دو گوی خو نبی ما مستاش بریکا خود در قصه تاریخ بخوینن اندلس 600 سال دولت اسلام اندلس ده بو جا بخوینن اندلس چه و چوج ناف دستمه بخوینن بزانبن وانا تفراسی منه بون گروب بو جماعت لهمبر هم شر کرن لسرویجی نسکنین آلیکاریش اوه نه مسلمان گرتن جبونه برای خوی مسلمان بکشن یک لبرا ببو مزنکی والی کی یک لبرا ببو ظلامه کی دنه جبونه که هر یکی بسر بکوه آلیکاریش نه مسلمان اخوستن و به شکل کین اوه نه مسلمان جی بعاقلن زانانه دبی از وان برای هفدن برای هفد بکشن حتی که ضعیف دبن که ضعیفون از کارم هر دیج راکم وان برای هفتان حتی که ضعیف و قوت وان دنما داوی هاتن اندلسش دست مسلمان در خستن و ناوی کرن اسپانیا اویاج بزان بن به میلیون انسان هاتن کشتن به میلیون تاریخ و هات بیشن معلسف ده بحرادا مرن مالا وان خرا کرن وان شوت آندن بلا و مصیبت آنین سری وان اف پرچبونه هانه عینی تشت لبغدای دما کو تتار هاتن اولاد جنگز خان وان مغول هانه دما کو هاتن تیسا گروب مسلمانا جماعت وان چد بن تف گروب ما بون يعني ناوي وان مسلمان بو معلسف اوانا خو گیاندن وان ری ضعیف عالم اسلام دا جوان را گوتن گون دفردا هارن وني اواكينو بكم في شكل هانه در بغداد کو خلافت اسلام دوی دا بو وقتانه او در جوان را هات فکرن حتى کو سر خلیفه جی وکن مریش کا سر خلیفه جی کرن حساب بکن خلیفه چوا کشتن بدست کی بخیانتی مسلمان ابی تشتهانه هات کرن جماعت مسلمان خواستن بسر بکوین گو بر اورن هانه مسلمان هانه بکشن بر از ببم حاکم ایرو عین نخوشی نمای آنا او تاریخ دماغ بحث بغداد کشی دبی زیده میلیون کی انسان وی وقتی هاتن کشتن میلیون کی انسان گلو انسانه میلیون کی دجارج اوسلو من مصره دجاره حساب کنه 100,000 انسان جدی هاتن کشتن چما وی خیانتی هانه ایرو عین تش هاتیه سرما ایرو عین تاریخ خود بارد که هر گروبکی هر جماعتکی جبانه کبسر بکوه شیطانی کی دکه جبانه حوالی محجوب ببن حوالی رازیل ببن به قیمت ببن خیانتی کیت که تشتکیت که آلی کاریش ناره خود دستینه جبانه برای خود بکشه فهمناک کن نیار بعاقله نیار ابدا تجد بني داج بدا ابدنا وهردي بري هفده حتى ون ضعيف تبن دما كون ضعيفون وهردي ميدان راتكه وهردي دكشه ايرو نخوشينا معين ابا ايرو ام جماعه مسلمانه ودوله ماجي بفي شكل هاني هر كس بيجي از بسر بكفم بلانا من بروجا من برا ملت زانبه اي بخير ازم اي عاقل ازم از جهاتي ازم هر يكز بشكل اكيد شاد قال ابي نم مسلمان هوالتي بوانتك لبرای خوی مسلمان شبیر باد که هر کس چیز دستی وره جبونه مسلمان که لکاوی گروه آدنه جماعت آدنه جبونه که بسر نکبه رزیل ببه چیز دستی ورد که تماشا کن ایرو تلویزیون مدا
ام مسلمان چه قاسل هم بر هف شر دکن چه خبردان اج هبرات بجن دو جماعتن او دو بیا خاینه او یاد بیا خاینه او یاد به کافری او یاد به کافری نتیجه چیه افیا وجبونه که چه وان انسان وان فکری هانه دبیجن چه مال دو عیب هفت کون خدا عز وجل نخواست یک ام ببین یک عقل و یک فکر کی اما دین مجهر تشتی ماستر د نقطه که ام تعداد بن یک بوان نقطه کارو خباته بکن هف پرچه نکن خدا عز وجل ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم شر نکن به هورا و نه پرچه ببن به قیمت ببن هر کس هر وره پل میجی و بکه پل سره و بکه ایرو چوا کیر چته پل میجی پل سره مت که لورا ام بخوبون نیاره هف هر کس بیجه برا ملت بزن و ای با عقل و زانه ازم ای تمام فتو عقل تشد کی جبانه کتب عقل بی تشد کی از مال حوال خو خرات کم از بلا مصیبتاتی نمسریوان حیرا وها نکه مادام تبر با عقلی تشتی بخیر بکه شخون امی تقبول بکن امی لوتاورن امی تزانه بدینن اما مع الاسف اف عقلی هانه سری مداتنه عقلی از مال حوال خو خراب کم برا مال هم ببینه حیرا تمالک جوان آبا بکه تمام پیویس نکت مال اخراکی اف نخوشین هانه ای رو بیا سبب که امتا ما مسلمان ما و ملت ما جی ام گشنه وی حاله هانه پرچه بونه گروب جماعت هر کس که حتی نه ایمه بسلمان تانه جماعت ما کد بجن ام بیلمیجو بیروژی نجین شخوا ناوه کدن الخواداتینن او بخوشی عینی نخوشین جمعان هیا عینی پروبلم وانجی هیا هر کس زبانه کبسر بکه و آلی کاریش هین که دید خوازد برازی حواله ممقدم میدان جمرا بمینه حیر میدان شتره نامینه تجی را بکن گاوک تاوی کشت تیجی وری کشتن تاوی ضعیف کرد تیجی وری ضعیف کردن اوج میدان هره تیجی میدان هری اب عقله هانی الجماعتنا لورا امش تاریخی جی عبرت ناگرن تاریخ وی درس دمه پرچه بکه یک بکه جاری مالایی خراب که دما کو پنج حب انسان دگل هفمت نکاری پنج حبال جاری تکاری یکیخی امش وی شکل جاری یکی ما میدان خوالا کرد حتی داوی امجی هرن خدای عالم عقله کی بک سر ما میجی کی بدم فهمه کی بدم امش تاریخ درس عبرته کی بگرن بس هم حتی کینگا مال هف خراکن حتی کینگا ام خباتش نیار رابکن حتی کینگا ام مال برای خو خراب کن جبونه کو تشکی که و دست مال نا که و دست مجی حتی کنگه کوب کردید ام چعبه خو درخن تلیاخ تخن چعبه خو حتی کنگه هی دارن کو رب عالم عقل بدم فهم بدم ام رب خرجات کن کو ام جاره قادی تلیاخ نخن چعبه خو امو برای خوب هفره کارو خباته که بکن جوی خرابی و ظلم و بدنستیانه درکبن أقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين استغفروه إنه هو الغفور الرحيم الحمد لله رب العالمين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أرسله الله بالهدى ودين الحق أما بعد اتقوا الله عباد الله وراقبوه في السر والعلانية عن نعمان بن بشير رضي الله عنهما قال رسول الله صلى الله عليه وسلم مثل المؤمنين في توادهم وتراحمهم وتعاطفهم مثل الجسد إذا اشتكى منه عضو تداعى له سائر الجسد بالسهر والحمى صدق رسول الله فيما قال رواه الإمام مسلم. أيها الإخوة الأفاضل اليوم سنجمع التبرعات لإخواننا المظلومين في فلسطين فنرجو الله عز وجل أن تتبرعوا بما تستطيعون. هذا عيب نحن نعيشه أمة كبيرة عظيمة ترك إخوانه فريسة للذئاب والكلاب والوحوش وهذا عيبنا فنرجو الله عز وجل أن يعيننا على أن نرفع هذا العيب الذي نحن نعيش وهذا المزل الذي نحن فيه تركناهم مثل الخروف الصغير بين الذئاب الكبار الجوعانين هكذا هاجموا عليهم وهذا عار على الأمة يكفينا عارا يكفينا خجلا ويكفينا أن نعيش هذه المزلة لا داعي أن نرى أمورا أخرى فهذا تراكمت علينا الأخطاء والذنوب وكذلك ما قمنا به من ترك الإسلام والتفرق والتمزق وأتينا بأشباه الرجال وجعلناهم على الكراسي فحصل ما حصل. نرجو الله عز وجل أن يرفع عنا مقته وغضبه وأن يعيننا ويعينهم وأن يجعلنا أمة واحدة على قلب واحد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات. اللهم انصر إخواننا المظلومين في كل بقاع الأرض.
اللهم إنهم هاجموا عليهم مثل الذئاب فكن عونا لهم وكن مدافعا لهم وكن منتقما لهم. كن سهمهم وكن رميهم وكن رمحهم وكن قوة ودافعا عنهم يا عزيز يا جبار يا منتقم. قد عجزنا عن دفاعهم وعن إعانتهم، ولكن أنت القوي وأنت العزيز وأنت المنتقم. اجعل كيدهم في نحرهم، شتت جمعهم وفرخ كلمتهم، واجعلهم عبرة لمن يعتبر يا عزيز يا جبار، إنك على ما تشاء قدير. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. وأقم الصلاة.